Want to speed up your language learning? Get access to all of our best PDF cheat sheets for free. Just click the link in the description and sign up for your free lifetime account right now. What's your phone number? ما هو رقم هاتفك؟ ما هو رقم هاتفك؟ Where are you from? من أين أنت؟ من أين أنت؟ What is it? ما هو؟ ما هو؟ It takes about 30 minutes by train. يستغرق حوالي 30 دقيقة بالقطار. يستغرق حوالي 30 دقيقة بالقطار. I want a bottle of water. أريد قارورة مياه. أريد قارورة مياه. I live in Los Angeles. أنا أعيش في لوس أنجلوس. أنا أعيش في لوس أنجلوس. My vacation starts in 2 weeks. ستبدأ أجازتي خلال أسبوعين. ستبدأ أجازتي خلال أسبوعين. I've changed. لقد تغيرت. لقد تغيرت. I won't do it again. مش هعمل كده تاني. مش هعمل كده تاني. This weekend I'm going to the movies. في نهاية هذا الأسبوع سأذهب إلى السينما. في نهاية هذا الأسبوع سأذهب إلى السينما. What are you doing this weekend? ماذا ستفعل في نهاية هذا الأسبوع؟ ماذا ستفعل في نهاية هذا الأسبوع؟ I'll have time next week. سيكون عندي وقت الأسبوع المقبل. سيكون عندي وقت الأسبوع المقبل. I'm busy this week. أنا مشغول هذا الأسبوع. أنا مشغول هذا الأسبوع. Ready to start? هل أنت جاهز لنبدأ؟ هل أنت جاهز لنبدأ؟ You're handsome. أنت وسيم. أنت وسيم. I love you. أنا أحبك. أنا أحبك. I'm having a great time. أنا أقضي وقت رائع. أنا أقضي وقت رائع. Would you like to dance? هل تود الرقص؟ هل تود الرقص؟ Where do you want to go? أين تريد أن تذهب؟ أين تريد أن تذهب؟ You look great. تبدو رائع. تبدو رائع. Can you come back later? هل يمكنك أن تعود لاحقاً؟ هل يمكنك أن تعود لاحقاً؟ Sorry, we're completely booked. متأسف، المكان محجوز بالكامل. متأسف، المكان محجوز بالكامل. We'll give you a call. سنتصل بك. سنتصل بك. I'll leave it up to you. سوف أترك الأمر لك. سوف أترك الأمر لك. Is the water too cold? هل المياه شديدة البرودة؟ هل المياه شديدة البرودة؟ Is this your first time with us? هل هذه أول مرة لك معنا؟ هل هذه أول مرة لك معنا؟ I have no money. ليس معي نقود. ليس معي نقود. I want to go here. أريد الذهاب هنا. أريد الذهاب هنا.
I'm looking for this place. أبحث عن هذا المكان. أبحث عن هذا المكان. It takes 3 to 5 business days. يستغرق من 3 إلى 5 أيام عمل. يستغرق من 3 إلى 5 أيام عمل. Could I have a statement, please? هل يمكنني الحصول على كشف الحساب من فضلك؟ هل يمكنني الحصول على كشف الحساب من فضلك؟ I'd like to exchange money. أود أن أحول نقود. أود أن أحول نقود. I'd like to make a withdrawal. أود أن أسحب نقود. أود أن أسحب نقود. I'd like to make a deposit. أود أن أضع وديعة. أود أن أضع وديعة. Sign here, please. امضي هنا من فضلك. امضي هنا من فضلك. Go back. العودة. العودة. Are there any annual charges with this account? هل هناك أي رسوم سنوية لهذا الحساب؟ هل هناك أي رسوم سنوية لهذا الحساب؟ I'd like to open an account. أود أن أفتح حساب. أود أن أفتح حساب. Does this hurt? هل يؤلم ذلك؟ هل يؤلم ذلك؟ I have a cough. لدي سعال. لدي سعال. I have a stomachache. لدي ألم في البطن. لدي ألم في البطن. I have a headache. لدي صداع. لدي صداع. It's already full. إنه ممتلئ. إنه ممتلئ. About 2 weeks. حوالي أسبوعين. حوالي أسبوعين. I'm here to visit family. أنا هنا لزيارة أسرتي. أنا هنا لزيارة أسرتي. Have you ever been here before? هل سبق وأتيت إلى هنا؟ هل سبق وأتيت إلى هنا؟ It will snow on Friday. ستثلج يوم الجمعة. ستثلج يوم الجمعة. Tomorrow will be sunny with showers. غدا سيكون مشمسا مع زخات من المطر. غدا سيكون مشمسا مع زخات من المطر. Tomorrow will be sunny. غدا سيكون مشمس. غدا سيكون مشمس. Want to speak real Arabic from your first lesson? Sign up for your free lifetime account at ArabicPod101.com. Hello. مرحبا. مرحبا. Good morning. صباح الخير. صباح الخير. Good evening. مساء الخير. مساء الخير. Good afternoon. مساء الخير. مساء الخير. Thank you. شكراً. شكراً. I'm sorry. أنا آسف. أنا آسف. Where is the bathroom? أين الحمام؟
أين الحمام؟ I'm good. أنا بخير. أنا بخير. How are you? كيف حالك؟ كيف حالك؟ Goodbye. مع السلامة. مع السلامة. Nice to meet you. تشرفنا. تشرفنا. Delicious. لذيذة. لذيذة. How much is this? بكم هذا؟ بكم هذا؟ I'm fine. أنا بخير. أنا بخير. Please write it down. من فضلك اكتبها. من فضلك اكتبها. Don't worry. لا تقلق. لا تقلق. It's okay. لا بأس. لا بأس. Please. لو سمحت. لو سمحت. Please forgive me. سامحني من فضلك. سامحني من فضلك. I really appreciate it. أقدر هذا كثيراً. أقدر هذا كثيراً. You're welcome. عفواً. عفواً. Make yourself at home. البيت بيتك. البيت بيتك. Long time no see. لم أراك منذ وقت طويل. لم أراك منذ وقت طويل. Sorry to keep you waiting. آسف لجعلك تنتظر. آسف لجعلك تنتظر. Wait a moment. انتظر دقيقة من فضلك. انتظر دقيقة من فضلك. Awesome. مذهل. مذهل. I like it. أنا أحبه. أنا أحبه. I don't like it. أنا لا أحبه. أنا لا أحبه. I went to New York on business. ذهبت إلى نيويورك في الأعمال التجارية. ذهبت إلى نيويورك في الأعمال التجارية. How many people are there in your family? كم عدد الأشخاص في عائلتك؟ كم عدد الأشخاص في عائلتك؟ I'll stay at the Central Hotel. سوف أبقى في فندق سنترال. سوف أبقى في فندق سنترال. I'm here on business. أنا هنا في أعمال تجارية. أنا هنا في أعمال تجارية. What's this? ما هذا؟ ما هذا؟ What's the next stop? ما هي المحطة التالية؟ ما هي المحطة التالية؟ It looks great. يبدو رائعاً. يبدو رائعاً. Do you like it? هل يعجبك ذلك؟ هل يعجبك ذلك؟ I have a fever. عندي حمى.
عندي حمى. How long will you stay? إلى متى ستبقى؟ إلى متى ستبقى؟ May I sit here? ممكن أجلس هنا؟ ممكن أجلس هنا؟ Thank you very much. شكرا جزيلا. شكرا جزيلا. What time is it? كم الساعة الآن؟ كم الساعة الآن؟ Really? حقاً؟ حقاً؟ It's difficult. إنه صعب. إنه صعب. I don't understand. أنا لا أفهم. أنا لا أفهم. Slower, please. أبطأ من فضلك. أبطأ من فضلك. Once again, please. مرة أخرى من فضلك. مرة أخرى من فضلك. Good night. تصبح على خير. تصبح على خير. How have you been? كيف كان حالك؟ كيف كان حالك؟ This is for you. هذا لك. هذا لك. How old are you? كم عمرك؟ كم عمرك؟ Help. النجدة. النجدة. Great work! Here's a reward. Speed up your language learning with our PDF lessons. Get all of our best PDF cheat sheets and ebooks for free. Just click the link in the description.